مارکا، ہک نویں ڳالھ اڄ کل چلدی پئی ہے، جیرھلے ٹک ٹاک کھولوں، یوٹیوب کھولوں، فیس بک کھولوں، او ہکو نامراد کھڑے، او کوئی سکڑی تریمت کوں نال کھڑائی کھڑے، اپݨی تریمت کوں۔ او آہدے نادیہ، او آہدی ہے جی، او آہدے بگو جی، سوہݨی سواݨی جی۔ ساݙے لوکیں کوں اندازہ لو، ملین دے اتے ایندے اتے ویڈیو بݨیاں پئن، لائک کمنٹ آندے پئن۔ تہاکوں ایہو جیہاں ڳالھیں چنڳیاں لڳدین؟ تے بے حیائی تے پچھے عام تھیوݨی ہے، سوشل میڈیا تے بے حیائی تاں آوݨی ہے۔ تساں انہیں ڳالھیں کوں تاں بڑا شیئر کریندے ہو۔ تے ہݨ ݙیہدے ہیں، میں پڑھداں سوہݨے نبی دی نعت، ایکوں کون شیئر کریندے؟ ݙیکھاں اڄ لڳ پوسی پتہ۔ جیرھے ہن عاشق رسول، جیرھے ہن سوہݨے نبی دے غلام، او ایکوں لازمی شیئر کریسن۔ یاسر قسم رب پاک دی، ݙیوے اگر میکوں کوئی، یاسر قسم رب پاک دی، ݙیوے اگر میکوں کوئی، گھنساں نہ میں اے دو جہاں، گھنساں نہ میں اے دو جہاں، بدلے تیݙی نعلین دے، دو جڳ لہا سڳدا وی نئیں، دو جڳ لہا سڳدا وی نئیں، قرضے تیݙی نعلین دے۔ ݙیہدے ہیں جو ایکوں کیڑھا دوست ہݨ شیئر کریندے، لائک کمنٹ ایکوں ملدن یا نئیں ملدے، یا او ہکا ڳالھ ساکوں چنڳی لڳی کھڑی ہے۔